السلام علیکم، R F I news net work تون اوار ای اٹ روبینہ ابراہیم زہری۔ اینو 26 ستمبر 2024 ءِ، کل آن مست خبر غاتا سرحال آک۔ پاکستان و چین نا شرکت داری اٹ جوڑ مروک آ جے ایف 17 سی جنگی آ جہاز آذربائیجان فضائیہ بیڑہ ٹی شامل۔ آذربائیجان نا صدر پاکستانی فوج اتون اوار طیارہ غاتا مہارت نا مشاہدہ ءِ ہم کرینے۔ 7 ارب ڈالر وام آن 1.1 ارب ڈالر آتے فری تننگے۔ I am F نا کنڈ آن قرض پروگرام نا تحت اولیکو قسط جاری کننگ نا منظوری مسنے، وزیراعظم شہباز شریف نا اظہار اطمینان۔ لبنان اٹی مروک آ کشیدگی نا پیش نظر پاکستان تینا شہری تے لبنان ءِ النگ نا ہدایت ءِ کرینے۔ مودی نا نفرت و مذہبی انتہا پسندی نا نشانہ جوڑ مننگ والا مسلمان آک مذہبی منافرت نا خلاف بش مسنو۔ آل انڈیا مجلس اتحاد المسلمین نا سربراہ ٹی ہزار آ مسلمان آک ممبئی نا کنڈا مارچ کننگ اٹی ءُ۔ ورلڈ سکس ریڈ سنوکر چیمپئن شپ نا فائنل اٹی پاکستان نا اسجد اقبال ءِ بھارتی حریف نا دوتے اٹ شکست۔ دا مسر سرحال آک، داسہ خبر غاک سرجمی اٹ۔ پاکستان و چین نا اواری اٹ جوڑ مروک آ جے ایف 17 سی بلاک 3 جنگی آ جہاز آذربائیجان نا فضائیہ ٹی شامل کننگانے۔ روسی خبر رساں ایجنسی نا مطابق آذربائیجان نا وزارت دفاع پاکستان نا کنڈ آن ملوک آ جے ایف 17 سی جنگی آ جہاز آذربائیجان نا فضائیہ ٹی شامل کننگانے۔ آذربائیجان نا صدر الہام علیوف باکو ٹی حیدر علیوف ایئرپورٹ آ پاکستانی فوجی حکام تون اوار جے ایف سی 17 لڑاکا طیارہ، پاکستان ایئرو ناٹیکل کمپلیکس و چنڈیکو ایئر کرافٹ کارپوریشن نا اشتراک اٹ جوڑ مسنے۔ I am F Pakistan ءِ 7 ارب ڈالر نا بیل آؤٹ پیکج نا منظوری ءِ تسنے۔ اولیکو قسط 30 ستمبر اسکان ملنگ نا امکان ءِ۔ I am F نا ایم ڈی کرسٹلینا جارجیوا نا زیر صدارت ایگزیکٹو بورڈ نا اجلاس مسک، ہراٹی پاکستان نا ایجنڈا سرفہرست اسکہ۔ پاکستان ءِ 30 ہندا ستمبر اولیکو قسط ملنگ نا امکان ءِ۔ وام پروگرام نا منظوری آن پد ارٹمیکو قسط ہم ہندا مالی سال اٹی بریکک۔ I am F نا قرض 5 فیصد شرح سود آن کم ملانے۔ گورنر اسٹیٹ بینک جمیل احمد نا پاننگ اسکہ کہ پاکستان ءِ 1 ارب یا 1 ارب 10 کروڑ اسکان اولیکو قسط ملکک۔ او پارینے کہ پاکستان I am F نا کل شرط آتے پورا کریسس۔ وزیراعظم شہباز شریف نا 7 ارب ڈالر کن I am F نا پیکج نا منظوری آ اطمینان نا اظہار ءِ کرینے۔ او پارینے کہ اللہ نا فضل و کرم اٹ معاشی اصلاحات نا نفاذ تیزی اٹ جاری ءِ۔ معاشی استحکام آن پد معاشی ترقی نا ہدف آتا حصول کن نن محنت کننگ اٹی انک۔ وزیراعظم I am F package آ معاونت کننگ والا دوست انگا ملک آک بالخصوص سعودی عرب، چین و متحدہ عرب امارات نا ہم شکریہ ءِ ادا کرینے۔ لبنان اٹی مروک آ کشیدگی نا پیش نظر پاکستان تینا شہری تے لبنان ءِ النگ نا ہدایت ءِ کرینے۔ پاکستانی وزارت خارجہ نا کنڈ آن مروک آ بیان اٹی پاننگانے کہ لبنان اٹی جاری حملہ غاتا وجہ غان پاکستانی شہریک لبنان نا سفر ءِ کپس۔ لبنان اٹی رہائش پذیر پاکستانیک ملنگوک آ کمرشل جہاز آتا ذریعہ اٹ ملک آن الرک۔ ہرا شہریک بھاز انگا وجوہات آتا وجہ غان لبنان ءِ النگ کپسہ او محفوظ انگا مقام آتیا منتقل مریرک۔ جاری مروک آ بیان اٹی لبنان اٹی موجود پاکستانی تیان اپیل کننگانے کہ او بیروت ٹی پاکستانی سفارت خانہ تو بدستور رابطہ ٹی مریرک۔ وزیراعظم آزاد جموں کشمیر چوہدری انوار الحق پارینے کہ مقبوضہ کشمیر اٹی الیکشن نا ڈرامہ مننگ اٹی ءِ۔ ظلم و جبر اٹی مروک آ الیکشن آک کشمیری قوم اکن قبول افس۔ مقبوضہ کشمیر زو آزاد مریکک۔ آزاد کشمیر اٹی عوامی اجتماع تون خطاب کرسا چوہدری انوار الحق پارینے کہ اینو کہ نن دا سکون نا زند ءِ تیر کننگ اٹی انک، دا خاکی آ وردی نا مہربانی ءِ۔ پاکستانی فوج نا قربانی تا وجہ غان قومی آ جھنڈا بڑزا ءِ۔ او پارینے کہ حکومت پاکستان نا تعاون اٹ مخلوق ءِ نت و بجلی ٹی ریلیف تننگانے۔ نن ہچو صورت اسے اٹ حکومت پاکستان نا احسان فراموشی ءِ کننگ کپنہ۔ او پارینے کہ تحریک آزادی ٹی بلوچ آتا خذمت آتے نن فراموش کننگ کپنہ۔ مودی نا نفرت و مذہبی انتہا پسندی نا نشانہ جوڑ مننگ والا مسلمان آک مذہبی منافرت نا خلاف بش مسنو۔ آل انڈیا مجلس اتحاد المسلمین نا سربراہی ٹی ہزار آ مسلمان آک ممبئی نا کنڈا مارچ کننگ اٹی ءُ۔ آل انڈیا مجلس اتحاد المسلمین نا رہنما امتیاز جلیل 12,000 آن زیات مسلمان آتتون ممبئی نا کنڈا مارچ کننگ اٹی ءِ۔ اسلاموفوبیا نا خلاف بھارتی مسلمان آک سراپا احتجاج ءُ۔ مظاہرین نا مطالبہ ءِ کہ بی جے پی نا ایم ایل اے نتیش رانے و رام گیری مہاراج نا خلاف نفرت انگیز تقریر نا کارروائی مرے۔ گدرینگوک آ تو اٹی بی جے پی نا ہندا ارا رہنماک مسلمان آتا خلاف نفرت انگیز تقریر کریرک، ہراٹی مسلمان آتے جان آن خلنگ نا دھمکی ہم تننگا۔ بھارت ٹی اقلیت آک بالخصوص مسلمان آک انتہا پسند ہندو تا امتیازی سلوک نا شکار ءُ، مسلمان آتا خلاف شر انگیزی و مذہبی انتہا پسندی ٹی غیر معمولی اضافہ مننگ اٹی ءِ۔ ورلڈ 6 ریڈ سنوکر چیمپئن شپ نا فائنل اٹی پاکستان نا اسجد اقبال ءِ بھارتی حریف نا دوتیان شکست مسنے۔ مینگالیا ٹی مروک آ ورلڈ 6 ریڈ سنوکر چیمپئن شپ نا فائنل اٹی پاکستانی کیوسٹ اسجد اقبال تینا کارکردگی نا تسلسل ءِ برقرار تخنگ کتنے۔ بھارت نا کمال چاولہ پاکستان نا اسجد اقبال ءِ 6 ارٹ it با ترفینے۔ گدرینگوک آ دے سیمی فائنل اٹی قومی کیوسٹ نا بھارتی حریف ملکیت سنگھ ءِ 0-6 اٹ شکست تسوسس۔ پاکستان نا اسجد اقبال آئی B S F world 6 red snooker champion شپ اٹی چاندی نا تمغہ و Mongolia snooker world cup T کانسی نا تمغہ ءِ حاصل کرینے۔ دا مسر دائسکان نا خبر غاک۔ بروک انگا خبر غاتے کربو RFI news net work ءِ۔ کنے تبو اجازت، اللہ نگہبان۔